رب بمحمد و علی و زہرا، یا رب حسین و حسن و آل ابا، کس لطف برار حاجتم درد و سرا، بے منت خلق یا علی العالی، یا رب تو چنا کن کہ پریشان شوم، محتاج برادران و خویشان شوم، چیزے کہ دہی بدہ مراز در خویش، تا از در تو بر در ایشان شوم، یا رب ز قناعتم تونگر گرداں، وز نور یقین دلم منور گرداں، روزی من سوختہ سرگرداں، بے منت مخلوق میسر گرداں، آنی کہ تو حال دل نالاں دانی، احوال غم شکست بالا دانی، گر خانمت از سینہ سوزاں شنوی، وردم نزنم زبان لالا دانی، یا رب یا رب یا رب بحریم فضل خود را ہم دے، فرمان پذیرائی یہ درگاہ ہم دے، سرمایہ درد و سوز ارزانی کن، با گوہر اشک دولت یا ہم دے، یا رب یا رب یا رب در خلق تک یگا ہم نکنی، محتاج گدا و بادشاہ ہم نکنی، موے سیاہ ہم سپید کر دی ذکرم، با موے سپید رو سیاہ ہم نکنی، یا رب برسالت رسول الثقلین، وز بحر غلا کرندہ بدر و حنین، اسیان مرا دو حصہ کن در عرصات، نیمے بحسن ببخش و نیمے بحسین، ربنا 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 لا تؤاخذنا ان نسینا او اخطانا، ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، انت مولانا انت مولانا انت مولانا فانصرنا على القوم الكافرين، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله واصحابه واتباعه